اللہ پاکیں ناما، فرید بلوچ از شہرستان سراوان۔ امید کناں کہ اللہ رب العزت تمام واجہانا صحت و سلامت بکن و ہچ گونہ سختی و سوری مگنداتیں۔ مروزی پہتیں سروزا سیمتار کنیں، بطور عملی توضیح دیں کہ قبلاً توضیح داتت، بلے عملی پیش نہ داشتت۔ ایشی کہ واجہ ہم توانیں وتی سروزا سیمتار کنیں۔ اولیکیں چیزے کہ تئی سیمتار است، یک چوشیں پوسے، تئی آپ پوکینیت، پوسے، یا پوس پس ببو یا پوس آوگ بو، پرک نہ کن۔ اے پوس اے جاگہ جنیت، اے جاگہ۔ بخاطر ایشی کہ سیم ادا نندنت، اے پوس زخمی مکنه۔ پدا اے روت کہ قبلاً وش بوتا، اے روت کہ قبلاً وش بوتا، اے روتا تئی آپ دور دے، تئی ایشی کہ نرم ببوت، پدا مجدد تابی کنے۔ چون وقت کہ روت خشکو، روت خشکو، اے روت تئی سرود استفادہ کنے، پرچیت سدیت، بل زمانے کہ مجدد تئی آپی کنے، دگہ نہ سدیت۔ خب، نو اولین چیز برتن شیطان دارو۔ یک قبلاً ہم توضیح دا، یک چوشیں کاغذے بے حالت نادے ادا۔ بے حالت یک کاغذے نادے، نو سرود بے حالت گریت۔ سرود بے حالت گریت۔ گو یک چوشیں چاقوے اشی۔ اول چون کنیت؟ خب، یک چوشیں کاغذے نادے، کاغذش کہ ناد، بخاطر چی کاغذ نادے؟ بخاطر چی کاغذ نادے؟ وقت کہ شما اے دندانایان شیطان دار بوریت، از سرود زخمی مکن، پارایانی خراب مبین۔ نون گو یک چاقوے بے حالت، چوشیں چاقوے ارئی بے حالت گرے، اولیکیں بامو۔ یعنی وقت کہ شما از اے قسمت کار کنے، اولیکیں شیار بامو بوریتی۔ پدا مجدد یا دومی لاپ سیم بوریت، پدا سیمی لاپ سیم بوریت، پدا چارمی، پنجمی، ششمی۔ ادا جاگہ روت ہو، اے جاگہ، اے جاگہ، جاگہ روت ہو۔ خب، ادا رپتے نو پدا یا دوبارہ ٹپ، ٹپ بالا دا بوریت، دندانیانی را۔ پدا زل، زل ہم بالا دا بوریت، روت یک ذرہ یہ جہل۔ در مورد برتن شیطان دار، نہ ایشان باز گشاد بوریت، نہ باز لاپ سیمان سرائے نہ بوریت۔ لاپ سیمان باید برین تہا، تا ایشی کہ سیم منندے داخل۔ خب، اے توضیح در مورد برتن شیطان دار، پدا سیمتار کنگ۔ اے دوستان توجہ کنن، شیطان دار سک مہم ہو۔ اگر ادا شما شیطان دار خراب بوریت، ادا وقت کہ شما خرک نادیت، ازی جاگہ بیت شما بسے، خرک شما میزان نبوت۔ باید دندانان خرک شما جور برگ ببین، گونه شیطان دار مساوی ببین۔ قبلاً ہم توضیح دا، اے خرک، زمانی خرک کہ مثلاً پیتش بوریتی، بے حالتی نادے کشوی، گو یک ارموی، ارموی کشوی بوریت دندانان خرک۔ پدا نو اودا چونی کنے، تہ سروزی نادیت۔ نو ہر سروزے یک خرکے وا، یک سروزے ٹوئیں خرک وا۔ مثلاً ان نمونہ خرک، الان اے خرک مسرو، اے چی ٹوئیں سرودی ہو۔ اے خرک مثلاً برا اے سرود وش ہو۔ یا مثلاً اے خرک پمے سرود وش ہو۔ چون نال پرک کن، ہر چی کہ نال ٹوتر ببوت، خرک کسر بوت۔ ہرچ کہ نال گشاتر ببوت، خرک ہم ٹوتر بوت۔ پدا اے لاپ خرک مہم بوت۔ موقعی کہ خرک بوریت، اے لاپی نباید اندازہ یک شست گیشتر بوت۔ دست کہ نادے باید بے حالت تہ شست گیر بکن۔ امید کناں کہ کسانیں کلیپ مورد پسند قرار بگریت۔ اللہ گنجیں رحمتانے۔